علي. مساء الخير. مثل الورد. كيف حالك؟ أمان الله. يا اخي انت داري ان انا بين اسهر، بين اسهر المبتلى بالسهر وما مقدرش نصلي فجر. ما هي نصيحتك لي؟ كيف افعل لو ما كنا اقوم اصلي فجر في وقته؟ أنت بيني وبينك. صدقت. ايوه، وهو بعدها بنسهر. بعد ما أقدر قلتش. ايوه، ما هو ما كيف تنصحني ما افعل؟ يا أخي كن قل ما خذ لا على رغبتك. لما يأذن ما تشي ترقد رقدت. ايوه. ما بيش نوم خازن طبيعي. لكن اشتي اقوم اصلي فجر وما بين اقدرش اقوم. النوم أنت أقر نوم. خلاص ما أقدر حتى تقوم والنوم فيك حرام ما يقدر يتحرك. كيف ما افعل؟ ما هي نصيحتك؟ ما افعل؟ ما افعل. يا أخي كن والله ما أدري ما أقوم أكد التلفون. ايوه. وأجرس وقوم. وإذا التلفون مثلا رقد مثلي ما جرس؟ طبيعي. ما افعل. ما تفعل. صلي عادي، لا الصبح صلي فجر بعد الفجر. بعد الفجر. بعد الملح بعده. ولا استفدت يا علي حاجة. علي مضمون. ما افعل. بقول لك لما استفدت يعني الحين كملوا يصلوا فجر. ايوه. صلي كما ولو قرح الضوء عادي. ايوه. صلي طبيعي. والله اني ونعم. كلمة يا علي. كلمة. شكرا لك يا علي وجزاك الله خير. وإياكم جميعا. أي خدمة. سلامة روحك ما يلزم لك. سلامة روحك.